هيڏي مان خرچ ڪيو آهي الائي هيڏي. سائين اهو خرچ توکي اسان ڏينداسين. 3 ڪلو ڇيلي جو گوشت ڪيو آهي. اسان ڏينداسين خرچ هٿ ڪڍ. نه گوگي ڪري نه کاڌو آهي نه قسم ٿي آهي. اچا باجي جي جي ابا چاچا. پوء ڇيلو جي ابا چاچا. چئي ته مان ساڳ کائيندم. اڙي مان خرچ ڪيو آهي نه سائين. نه سيلو نه. اڙي اڙي. اڙي ٿي. اڙي گوگا. جبا جي جي جو. اچا. ابا اچو نه مان ته ويٺو آهيان ڪڏهن جو ڀاء جيئن توهان فون ڪئي ته اسان آيا آهيون. اڇا ڊاڪٽر ڏي ويا آهيو؟ ها نه هوندو آهي نه هن ٽائيم جو نه هوندو آهي اهو. خير اچو اچو توهان اچو مان ويٺو آهيان مٿي بس توهان جي انتظار ۾ ويٺو آهيان مان ته. ٺيڪ ٺيڪ آهي ٺيڪ آهي. هري آسي هري. چڱو يعني هن کي ٻڌايو مان به پنهنجي بندوبست ڪري ڇڏي آهي مهمانن کي. وعليڪم السلام وعليڪم السلام. اڙي گوگي ڪري کاڌو ٿي. انهي کي ڏيکارڻ آيم نه بابا ڊاڪٽر کي باقي هاڻ ڇا ڪايم. يا با جا جا. بابا ائين الله با. آيا. ها دعا ڪر ته هن جو ڪو ٿئي نه ڳلي ۾ هن کي سور ٿو پئي. پيارو ڀاء آ سائين مانجو وڏو ڀاء. ها. هاڻي هن کي تڪليف ٿيندي ته معنيٰ مان کي تڪليف نه. وڏو هي تون. وڏو هي آ. ها جا جا. ها. ابي جي پياري نشاني نه سائين. ها ٻيو خير آ. خير آ ڊاڪٽر ڏي وياسي. ها ها. ڊاڪٽر پاڻ هيو ڪونه نمبر به مليو آ 150 نمبر معنيٰ 150 ماڻهن کان پوء اسان جو نمبر ايندو سائين. اڙي ها. سوچيو ته وڃون شبير وٽ. وڏو ٽيم ٿيو آ مليا به ڪونهيون. ها ها. ٻيو وري هن جي به ضد هئي ته مان کائيندم ماني. مان چيو هاڻي ٻي جڳهه تي پوء شبير جي ماني کائون اهو ڀلو. ها ڀلا ڀاڄي ڀاڄي تون ڏي ها ها ها. هي ڇيلو چئي ٿو سائين ڇيلي جي ڀاڄي. جا جا ماني کائجي نه. ها ڀلي. کوڙ ماني الا اڄ يا ڀلا. هن سان مان ڪري آيم واعدو مان چيو تون شهر هل توکي مان ڇيلي جي ڀاڄي کارائيندم. هاڻي اهو ئي چئي ٿو هي بس ڇيلي جي ڀاڄي. ها ها. ها با تون تون نه ها ڀاڄي ها. ها. تون تون نه. نه ڇيلو. ها. هي پاڻ اسان وٽ اچي ڇيلا ڪرايون لسيون مکڻ هن کي اسان خدمتان ڪيون. هي اسان جي خدمت نه ڪندو يار. الا نه ڇو قسمت سان آيو آ گنگو يار. ها جا با جا. ها جا. کوڙ کوڙ علاج ٿا ڪيون ٻيو به مطلب مطلب به هجي. بس ماني جو ٽائيم ٿي ويو آ. مان وڃان ٿو توهان جي لاء ڇيلو ڪرايان ٿو نه ٻيو ڇا مرغي به هجيس گڏ. ها ڇيلو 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 ڇيلو. تون تون وا. 2 ڪلو کن هجي 2 ڪلو. ها ها وري نه. ها 3 ها 3 ڪلو. ها 3 3 ها گهر ۾ سال خبر اٿئي گهڻي آ. ها 2000 روپيه ڪلو ٿي پيو هاڻي خبر ناهي پڪل گهڻي آ ڪچو ته 2000. اڄ هوندو بند نه هجي اڄ مان سمجهان. ناهي بند چريو آهين هوٽل تي به وڃڻو آ. ها هل خير آ هوٽل تي ئي وٺون ٿا ٻيو. خدا جي اهڙو ماڻهو ٿي معتبر ماڻهو. گهر ۾ ساڳ نه کائيندو منهنجو مطلب آ ساڳ کائي کائي ڪري تنگ ٿي ويو هوندو. تنگ ٿي هاڻي چيو ڇيلو. مان اچان ٿو. مان توهان کي ماني موٽڻ جي ڪڃا يار. دل جاء ڪر بادشاهه. ها. ها خدمت ڪندا هئاسين باچي. ها موبائل موبائل. وري هي ڪوٽ هينئر هڻيو اٿئي ڇا؟ ها باجي بابا آ ها يار سياڻو آهي متان ڪو کسي وڃي تنهن جي ڪري ڪوٽ رکيو. واه واه. ها هي ڏس نه. ها لڙائي هلائي ٿي ها ها ڏس واه واه ڪمال ڪري ڇڏي يار هي ٻيو وري هلايون ها. هي فوٽو به ڀلا رکيا اٿئي ها ها. مان چيو نه ڪڍيو هئي نه فوٽو. ڇا ڀنڊڻ ٿي وري روئڻ ڇا جو آهي هي ڏس هيڏي ڏس. هي ڏس هي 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 ڏس. اڃا ٻيو هلايان لي لي ٻيو. ها. ڇا لي لي. روئين ڇو ٿو اچي ٿو نه ماني کڻي. فقير فقير هڪڙو هڪڙو چڪر پيء جي ڊوهي ٿي هڪ اڙي وڃان آڙي گوڙا هڪڙو چڪر اسان کي مشڪ سان نڪرون هتان پوء جيئن وڻئي ڪر. وڃان يار هاڻي ڏسان وڃي مهمان کي همراهه ڪم پٽيو آ مان سمجهان ويو نه ماني تيار ٿي ها هيڏي ماني کي ماني نه کائينداسين بابا جن اندر ڪيئن رهندو آهين تون ان ڪمري ۾ بابا. جن؟ هي هي هيڏو واتس ٻاهر. ها بابا. لڳي ٿو همراهه ڪم پٽيو آ ته. جن ڪاڏو ويا هتي چريا. نه بابا. هٿ. هي ته توهان جي دل هلي ٿي پئي. ها ڀائو. يا با ديدي جاو تو. با جي هي ڀئي. ها با ديدي. ها با جي. ماني نه کائيندا. هيڏي هيڏي مان خرچ ڪيو آهي الاهي هيڏي. سائين اهو خرچ توکي اسان ڏينداسين. 3 ڪلو ڇيلي جو گوشت ڪيو آ. اسان ڏينداسين خرچ هٿ ڪڍ. نه گوگي کڻي نه کاڌو آ نه قسم ڪيا آ. اچا با ديدي جي. ابا جا. بابا ڇيلو جي با جا. چئي ته مان ساڳ کائيندم. اڙي مان خرچ ڪيو آهي نه سائين. نه سيلو نه. اڙي اڙي. اڙي ٿي. اڙي گوگا. بابا ديدي جو. اچا. اڙي هيڏي پيو. ڪم ڇوڪري مان هاڻي پٽيو مان سمجهان ٿو. مان سمجهان ٿو رڄايو به اهڙو ٿئي نه ته گوگي جو ته ساهه ئي نٿو رپي. وڃان ته ٿوري ڏي. هلي آ. بابا. بابا ني نه. ڇڏ موبائل کي اها وڙهي وسري وئي توکي ٻي وٺي ڏني. نه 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 نه. آول ته جا باجي. بابا جي بس. ها ٿي پئسا والا ڏيلا. اڙي ان کان وڌيڪ رزلٽ واري وٺي ڏيندم توکي. هن ۾ رزلٽ چڱي آ مڃان ٿو. وري اتي هو لا ڀائي آ پر مارائي تي چاو نه ڪو. ها ڀائي ها ڀائي نيلي. ها پوءِ ائين ڪندي تون. ها ڀائي. هل. اها ايندا نه. ٽوال به اوڏانهن وسري ويو. نيلي. هل هل. اهڙا ڀائر هجن نه جيڪي سماج مان خرچ کان بچائين. مان ادا مان. ڪپاڙ پٽجي تون آ. ها ها ڏس وڏو ڪم ڪيو مان وڏو. ڌوڙ پئي مان ۾ اهڙو ڪم ڪيو اٿئي مان جو ها ڪڍيو آهي. پر يار جڏهن مان هيڏو ڊڄي ويم ته اهي ڪيئن ڊڄا هوندا. ها اها ڳالهه آهي. واهه جو ڪم ڪئي نه ته هي 3-4 هزار کيچي ۾ هيا.